جی ناظرین، السلام علیکم۔ میں ہاں تہاݙا پیارا دوست غفار بغلانی تے تساں یوٹیوب چینل ݙیہدے پئے ہو سارے اپݨے ناں تے۔ دوستو، سکھ سرور دے وچ جیڑھا مٹیریل نکلدا پئے، روڑا، سب بیس، بجری، جتنا جتنا ورائٹیاں ہن نا، اے مٹیریل نکلدے، جیڑھا ونڄ کے پنجاب دے یا بلوچستان دے، پاکستان دے مختلف شہریں اچ، سندھ اچ ونڄ کے اپݨا سپلائی تھیندے اور اے اتھوں دا ٻہوں مشہور روڑا ہے اور اتھوں دا جیڑھا مٹیریل ہے او میں سارا تہاکوں ݙکھینداں اور کیویں اندروں کھاݨیں دے وچ کم کریندے پئن، زمین دے اندر کھاݨاں ہن اور میں ایں ٹائم we زمین دے اندر کھڑاں چا، اندرلے تاں دے وچ، اور تہاکوں ݙکھیندے سے بیک کیمرے دے نال۔ ڈمپر اتھوں کنوں بھریج کنے ویندن کرش دے اتے، اتھوں وٹا جیڑھا ہے چھاݨ ماݨ کے اے ݙیہدے پئے ہوسو۔ تلے نظام لڳا پئے، استاد صاحب ہوݨی کھڑن تھئے کم۔ اے دوستو، جیڑھے وݙے وݙے پتھر ݙیہدے پئے ہو تے اے وی زمین دے اندروں نکلدن۔ اے یعنی کہ مشین کرش پلانٹ دے وچ نہیں استعمال تھیندے، ٻہوں وݙے وین۔ تے تلے لوڈر ݙیہدے پئے ہوسو، معدنیات کڈھدا پئے۔ اور تہاکوں قریب تھی کنے وی ڄل کے ݙکھیندے سے۔ اور اے جیڑھے وݙے پتھر ہن، اے وی نقارہ کینی کم دن، انہیں دے بارے وی تہاکوں ݙسیندے سے۔ دوستو، ݙیہدے پئے ہوسو، اے زمین دے اندر اتنا خلا بݨا ڳئن، اے کم تھیندا پئے۔ اے تساں ݙیہدے پئے ہوسو، اے لوڈر ودے تھیا۔ دوستو، چھاݨے لڳے پئن، اے ݙیہدے پئے ہوسو۔ ایں وٹے کوں چھݨیندن، جیڑھی مٹی ہوندی ہے تلوں نکل ویندی ہے۔ جیڑھا اے وٹا ہے، اے وٹا کم آندے، اے چھوٹا وٹا ہے، او وݙا وٹا ہے، اوندے تے چھݨیندے۔ تے اتھوں ڈمپر لوڈ تھی کے کرش پلانٹ تے ویندن۔ اے دوستو، ݙیہدے پئے ہوسو، اے جیڑھا پہاڑ ایویں بݨیا کھڑے نا، اے اتے زمین ہے، اتے گھر ہے، ایندے کنے وی اچے۔ اور اے زمین دے اندر ہے کھڑوں، اے زمین دے تاہ دے وچ ہے کھڑوں، اتنا اے زمین دے اندروں ہے۔ تقریباً تقریباً اے 300 فٹ ہوسی، 250، 300 فٹ ہے۔ تے ایݙو تہاکوں مشین ݙکھیندا سے، ٻیاں کھاݨاں وی اوݙو لڳیاں پئن۔ ایندے وݙے وݙے کھاݨے دے۔ دوستو، ݙیہدے پئے ہوسو، اے ساریاں کھاݨاں ہی کھاݨاں ہن، ہیندے تلے اندروں مشینری، مزدور، لوڈر، ڈمپر تے پتھریں آلے سارے اتھے ہی کم کریندن۔ ݙیہدے پئے ہوسو، اور ٹریکٹر ودے تھیا۔ اے زمین دے اندر ہن۔ زمین دی جیڑھی سطح ہے، جیڑھی بلندی ہے، او تقریباً اچی ہے، ٻہوں اچی ہے۔ تے اساں ایویں سمجھ، اے جیڑھی جگہ تے کھڑے سے تھئے، اتھوں وی مٹی مٹیریل چاتا پئے۔ یعنی کہ اے جیڑھا چھوٹا چھوٹا پتھر نکلدے، اے جیویں تساں ݙیہدے پئے ہوسو، اے پتھر۔ ہݨ اے تاں بݨ ڳئی ہے نا، اوویں قبر نما بݨ ڳئی ہے۔ تے اے جیڑھا پتھر ہے، اینوں تلوں چیندے پئے نے، آہستہ آہستہ چیندے ہوسن۔ ہݨ اوں سطح کوں ݙیکھو تے ایں سطح تک، تلے تک گھن کے اتھے تک۔ اے جیڑھا پتھر ہے، قیمتی پتھر ہے، ہی پتھر کوں کٹ کے اتھاں چھݨیندن، مٹی تلے، پتھر اتے۔ جیڑھا وݙا پتھر ہوندے، او لوڈر دے نال ہک پاسے کر سٹیندن، جیویں اے پئے تھیا۔ اور ایں وݙے پتھر دا ہی ݙسیساں کہ اے کم آندے یا فارغ ہے یا کیڑھی چیز دے کم آندے، نہیں آندا۔ اے وی تہاکوں میں ݙسیندا سی۔ ایݙو ہک ݙو ٻیاں کنویراں لڳیاں پئن، او وی تہاکوں ݙکھیندا جو۔ اے دوستو، تہاکوں ݙکھیندے سے کیویں چھݨیندن۔ دوستو، ٻیا لڳا پئے اتھاں، بالکل کم دھڑو دھڑ تھیندا پئے، ݙیہدے پئے ہو۔ پر او وی چنڳے بھلے نظام کھڑن تھئے۔ دوستو، تہاکوں ڈمپر لوڈ تھیندا تاں کائنا ݙکھایا ہم، او وی ݙکھینداں۔ اچھا، جیڑھا دوستو تہاکوں ڳالھ کریندا پیا ہم کہ وݙے پتھر دی، اے جیڑھا پتھر ہے، اے پتھر وی ناکارہ کائنی، اے وی کم دا پتھر ہے۔ ایکوں کیتے استعمال کیتا ویندے؟ اے دریا دے اُتے جیڑھے سیپر ٻدھے ویندن یا عمارتاں بݨایاں ویندن، انہیں کوں وݙاݨ دے نال، اساں تاں وݙاݨ سݙیندے سے لوہے دا، وݙاݨ ہوندے نال کٹ کے ایکوں سوہݨیاں سوہݨیاں تے خوبصورت، ڈالویں پتھر جیکوں آہدے سے، او بݨا کے ول مستری انہیں کوں مکانیں دے کم وی لیندن۔ ساݙے علاقے دے وچ کجھ عرصہ پہلے سلھیں کائنا ہوندیاں ہن، انہیں دے مکان بݨیندے ہن، اور جیڑھا پتھریں دے مکان بݨائی ٻیٹھا ہویا، او وی ٻہوں وݙا جوان سݙیندا ہا۔ اڄ تاں سلھیں دا دور آ ڳئے۔ اور اے ماحول تہاکوں ݙکھیندے سے، ڈمپر لوڈ تھیندے پئن۔ اے تاں لوڈ تھی ڳیا مکمل۔ اے ݙیہدے پئے پتھر لݙی ویندے۔ اے استاد ہے نا اپݨا، ہݨ وت چھݨیسی، ایݙو چھݨیسی کھڑا، وت ڈمپر ہوسی، وت اوکوں لوڈ کریسی، وت ٻیا مٹیریل چھاݨ رکھسی۔ جی ناظرین، ݙیہدے پیو تساں، میں ایں ٹائم کھاݨے دے وچ وداں تھیا تے اتھاں کم تھیندا پئے پچھوں لوڈر دا ہی۔ دوستو، اتھاں او ایویں ݙسایا ویندے کہ دبئی دے بعد سخی سرور دے وچ کاروبار دے لحاظ نال سخی سرور ہے۔ تے دوستو، اے ݙیہدے پیو اتنا پہاڑ ہے، جیڑھے پہاڑ بݨیے کھڑن نا، اے مشینیں دے ذریعے بݨیے کھڑن۔ اور انہیں دا گھرݨ دا ہی خطرہ ہوندے، کافی دفعہ گھردے وی ہن، لوڈریں دے اُتے وی آ پوندن۔ اے جیڑھا تساں ݙیہدے پیو ہݨ اے چھݨیندا کھڑے، ولا ٹرک اوسی چھاݨیا مال ڈمپر دے وچ لوڈ کریسی، او کرش تے ونڄ سٹیسی۔ ٻیو لیڈو ہک روپیاں کھاݨا ہن، اتھاں ٻہوں ڈھیر ڈمپر وی چلدے پئن، لوڈر وی ہن، او وی تہاکوں ڄل ݙکھینداں۔